መስትያት ቤትና ትግራይ ውስጥ ከባድ የወጣቶች አፈሳ፣ የጦርነት ዝግጅት፣ የተለያዩ የጸረ ዲሞክራሲ ስራዎች፣ የአፈሳ ስራዎችን ለመተግበር ደግሞ ያው ህግ ወጥተዋል። ህግ አራዊት ነው የምንለው። ምክንያቱም ለወጣቶች ለትግራይ ህዝብ በጸረ ዲሞክራሲ በአምባገነንነት አካሄድ ተጽዕኖ የሚፈጥር አዋጅ ነው። እምቢ ላለ ትክክል አይደለም ላለ ወጣቶችና አጠቃላይ ህዝቡ ተጽዕኖ የሚፈጥርና የሌለ ቅጣት ያለው ህዝብ እንዳይናገር እንዳያስብም ራሱ የሚያደርግ ህግ ነው። ስለዚህ እነዚህ ድርጊቶች ትግራይ ውስጥ እየተደረጉ ያሉ አግባብነት የላቸውም፣ ትክክልም አይደለም። ለትግራይ ህዝብ እንደገና ወደ ጦርነት ማስገባት ትክክል አይደለም። ስለዚህ ለዚህ እየታገልን ነው ያለነው። አዲስ አበባ ሰልፍ ወጥተናል። ሻዕቢያ ከይተረፈ ዘሰክፎ ናይ ግፋ አካይዳ ብዝገደደ መንገድና ፈጸመ ትግራይ ናይ ዘይመረጋጋዕና ህውከትን ዓዲ ኣብ ምግባር ሙሉእ ግዚኡ ዝሕልፈሉ አዴታት ዝተሰውኡ ደቀን ከይኣኽልወን ዝተረፉ ደቀን ከድሕና ድምፀን ብዘስምዓሉ ሰዓት ጥይት ዝትኮሰለን ብበትሪ ዝውቃዓሉ ዝጋፋዓሉ ኩነታት እናፈጠረ ዝርከብ ድሑር ጉጅለ እዩ። ከምቲ ዝበልክዎ ናይ ህዝብና ድሕንነት ክንሕሊ ኢና ዝብል ዝነበረ ሓይሊ በልማሚት ንመሸጣ ቀሪቡ በሻዓት ዝቆፀሩ እውን ንመስዋዕትነት ዝተዳረጉሉ ብዛዕባ ትግራይ ጥራሕ ዝሓስቡ ዝነበሩ መራሕቲ ከይተረፈ ንሞት ዝተዳረጉሉ ልዕሊ ኩሉ ግን ሓመድ ድበ ዓዶም ክርእዩውን ብዘይኽእሉሉ ኩነታት ኣብ ደማዚነ ነው ኮርሙክን በኣማይትታት እናተቐተሉ ዘለውሉ ኩነታት ከብቅዕ ኣሎ ኢልና ድምፅና ክነስምዕ ንኽእል ኣለና። ስደትን ሞትን መናእሰይ ኣዝዩ ብዘሰክፍ መንገዲ ይቕፅል ኣሎ። ኤርትራ ልዕሊ 35 ዓመት ዝወሰደሉ መንእሰይ ኣልቦ ዝገብር ኣካይዳ ኣብ ሓወልቲ ሰማዕታት ዝዓረደ ጉጅለ ኣብ ውሽጢ 2 ዓመት ብዝሐሸ መንገዲ ከካይዶ ከም ዝኽእል ምርኣይ ዝጀመርናሉ መናእሰይና ባሽሓት ኣይኮነን ብዓሰርተታት ኣሽሓት ሕዙን እናተፈናቐለ ኣደዳ ሞትን ስደትን ዝኾነሉ ኩነታት ንርኢ ኣለና። ነዚ እውን ድምፅና ስሚዕና ደው ክብል ክንቃለስ ቃልስና ክንሕይል ምስ ኩሎም ነዚ ቃልሲ ዝድግፉ ወገናት ዘለና ምትሕባር ክነጠናኽር ክንኽእል ኣለና። ሓደ ዓብይ ቁም ነገር ናይዚ ሰልፊ ዕላማ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ብዝተማልእ መንገዲ ክፍፀም ምግባር እዩ። ኣነ ናይ ጊዜያዊ ምምሕዳር ኣመሓዳሪ ነይረ ጥራሕ ዘይኮነስ ፕሪቶሪያ ዝተፈረመሉ ምስ ጀነራል ጻድቃን እውን ስለ ዝነበርና ኣፈፃፅማ ዝምልከት ነዊሕ ግዜ ምስ ፌደራል መንግስቲ እናተላዘብና መፂና ኢና። ግንቦት 2015 ክምለሱ ዘግብር ፕላን ወፂና ኩልና ተቐቢልናዮ። ቤት ጽሕፈት ሕወሓት ኣብ ሓወልቲ ዝዓረደ ናይ ስራሕ ፈጻሚ ክፋል ስለዘይ ተቐበሎ ናት ንተፈናቐልትላ ስለዘይ ጠቅም ናት መብዛሕትኡ ናይ መንግስቲ ኣካል ስለዘይ ተቐበሎ እቲ ናይ ሕወሓት መሪሕነት እየ ዝብል ካብ ስልጣን ወፃእ ክነብር ስለዘይኽእል ገገሊኡ ብስርቂ ዝተዋፈረ ድማ ናይ ተፈናቐልቲ ጉዳይ ተተመሊሱ
بحق منقستا ومنقد مسرت ناي تقراي بوتاتات تتمليسهم ناي سرق أجندة أو زعصيلو ناي جبن انتربرايز ودوز ولا لخناتات مهلاو سلذا أمانة راح زعن كفلو جنبوت خلتشن عسرت حمشتن بتمساسالي خلتشن عسرت شدشتن بتمساسالي خلتشن عسرت شوعتن نقبر وز حسبنا له مولو بمولو سلطان خنقوا عصرنا بزول ناي دحرت من قسقاس تندور يزلنا شكرنا تقادد زخونو لخناتات بريتوريا يفصم مالت أبز قربا تفلطوا تسمعوا تخونيهم بريزيدنت اوباسانجو مقاله هيدوم نيرم صغيروا حساو قدم حزبهم فيدرال منقستي نموز عمتات الفيدرال منقستي نواقصوا نمرحتهم زبالن زي بحالن ناول كل سنة حقل جزية سلازغون حزب فيدرال منقست وقاس يأخذ الناوز ولا ساعة يبصح فيدرال منقست قديت هو أخذ له من الزترات النجار يقولون اوباسانجو زخور له مغنيات فيدرال منقستي بريتوريا أم فتسام كنت سواس ولا نازل بوزيشن سلاز حزي ناخذ لنا بوزيشن زي من انتاي غيرو من انتاي كسر حنا تقبو يسرحل انتاي كي تسرح استرفنا قال له قلطفنا خنصرحو حزبنا نمبربتو خملس نور من محدار كتكل نمغوار زخول سرحتي تصواطينا نسرح زبلي بوغن امقله كل النجر حقمه كاب حق وصايب استغبر اكايدا منقست منزع له خذ الحيلي بريتوريا فريسو سلازلو خم بحدش رينيغوشيت كنقبرينا زبل اشكع اللي جميرو دلو مسنا مناي دق حيلتات العلو كله مبزحتي يوم بتقراي او اشتغل دعمات استفصموا جبنات مستفصمه ناي شعبي حيلي خوينو كبابتات كترامس او زواق قرنا افريكا او سودان طرح زي كون سب خالوت كبابتاتون كزرق زنقاسا قرسلو حيلي بريتوريا بعلي فافريسنا هالو كم بحدش كدارادر نزين مغوار زخل لما دقنا بمشطا ناو سودانس ناو فقودو خالوت بوتاتاتو ناو توسدو حدش عقمي حدش وطر نمفتار زنقاسا قرسلو لخنتاتلو مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفلالية صحفات تنقص مسلتاتن قالم محتتاتن حيزا بذكرات كبر أب إن ترى الوقت تقرب مدبيا كفوت لساني من يزعج وني عيسجدن علي عبطاقوت ملاخي قطاوخ قنا مسلي فتحي